Bonjour mes chers élèves. Aujourd'hui, on va continuer le cours de transport des sédiments. Alors, pour bien comprendre cette partie, on va faire une étude sur le sable. إذا باش نفهم عوامل النقل الرواسب غادي نقوم بدراسة ماذا يقع للرمل. نحن كنعرفو الرمل أنه ممكن أن ينقلوا المياه أو يكون يتنقل عن طريق الرياح أو ممكن يكون يتنقل عن طريق الجليد. Alors, pour bien comprendre les facteurs, c'est-à-dire les agents qui vont transporter des sédiments, on va faire une étude sur le sable. Alors, avant de commencer, on a déjà connu que le sable est formé par plusieurs éléments. On a un sable qui est مجموعة من المواد منهم معادن وبقايا حيوانات. Alors, comme le quartz et des débris des animaux. Avant de traiter cette partie, on va faire une préparation d'échantillons. La première chose, on va laver le sable avec l'eau pour éliminer l'argile. Et dernièrement, on va faire l'argile. La deuxième étape, on va faire du côté des acides chlorhydriques. غادي نزيدو هنا واحد الحمض كلوريدريك باش نحيدو le calcaire pour éliminer le calcaire. فهم بوغ غير سمو لو كوارث. حنا في هذاك الرمل كيتكون مجموعة من المواد كنديرو واحد تحديد العينة من أجل الحصول فقط على حبة الكوارث. فهم après on va analyser microscopique le quartz. من بعد هذيك الحبة ديال الكوارث à partir du quartz on peut savoir les agents de transport qui permettent de savoir des agents de transport. هنايا عن طريق هذه الحبة ديال الماء اللي غتبقى ممكن اننا غنشوفوها عبارة منها عن طريق الرؤية ديالنا لوبسيرفاسيون. on peut obtenir les agents de transport يعني عن طريق الملاحظة ديالنا ممكن اننا نعرفو هاد الحبة ديال الكوارث اللي لقيناها مثلا في الرمل شكون اللي نقلها. واش نقلها الرياح ولا المياه ولا مثلا انهار اكسترا ولا نقلها البحر. Alors, cette image microscopique, à partir de cette image microscopique, on observe, on a des grains de quartz. Il y a deux حبات de quartz, une maille de quartz. Comme vous voyez. Alors, voilà les grains de quartz. Alors, qu'est-ce que vous avez observé? On observe qu'on a les grains de quartz non usés, c'est-à-dire أن الجوانب ديالها غير محكوكة بتاتا. مفهوم؟ كتشوف الجوانب ديالها إذا هنا غير محكوكة نو إيزي مي إلي بريون كتبقى أنها بريون تتعطي أنها كتبري. مفهوم؟ يعني لامعة. إذا هنا إلا كانوا حبة كوارث هنا لامعين. إذا أول غوماك اللي غتجينا هو كو لو كا دو كوارث إلي ترونسبورتي بار ان أجون لو اللي كنتنقل عن طريق المياه. مفهوم؟ ولكن هنا عن طريق المياه واش نقولو البحر واش نقولو الوديان ولا اكسترا. إذا باش غنعرفوه أبارتيغ هاد لي زونغل. الله هنا لابخي لي زونغل كنلقاو هاد الجوانب ديالهم إل سون نون أوزي غير محكوكة بتاتا. مفهوم؟ ألوغ نون أوزي ترونسبور الميليو أكواتيك أنا تنقلو في الماء إن كورت ديستانس. هاد سي نورمال كنت نقلو مسافة قصيرة حيت كون كنتنقلو مسافة طويلة هاد الجوانب ديالهم مغاديش نلقاوهم محكوكين. sont usés mais à partir de l'observation on observe que les grains de quartz non usés. الجوانب ديالها غير محكوكة. alors هنا كاين اللي غيكون إذا هاد لو صاب شنو غيكون لوريجين ديالو سي ان صابل في فياتين. alors هنا في فياتين على النهر واللي كينقل هاد الحبات ديال الرمل. مفهوم؟ كينقلهم واحد المسافة قصيرة. مفهوم؟ إذا هنا يمكن نعرف أن هاد الرمل هذا هو يكون صابل في فياتين. Alors, à partir de l'observation de cette image microscopique, on observe que les grains de quartz sont en forme arrondie. يعني الشكل ديالها حبات ديال الكوارث عندها الشكل ديالها دائري. Alors, de forme arrondie et brillant. Très brillant et en forme arrondie.
Alors, il est émoussé luisant, c'est-à-dire c'est un transport milieu aquatique, c'est normal. Ils sont brillants كي الجدلاميين والجوانب ديالها محكوكة اللي إموسي محكوكين مفهوم. الوغ سيتادير انها تكون تنقلات واحد المسافة اللي غتكون طويلة. الوغ بوندون لونغ طون. الوغ يكون لا ناتشور ديال لو صابل هذا سي ان صابل مارا. Alors, par contre, la troisième image microscopique, on observe des grains de quartz, elles sont pas brillantes, غير لامعين بالمرة. plus de ça, elles sont de forme arrondie, عندهم واحد الشكل ديالهم دائري. alors يكونوا تنقلوا واحد المسافة longue distance, mais sous ces conditions, elles ne sont pas brillants, غير لامعين. إذا هنا اللي كان غير لامعين شنو غادي يكون نورمالمون فين نقلها؟ اللي غادي نقلها هو سي ان ميليو ايريان c'est-à-dire لو فون. الوغ هنا سي ان صابل ديزيرتيك. حنا عارفين ان في الصابل اللي كيكون صابل ديزيرتيك في الدومين الصحراوي ان هاديك الصابل باش تنقل عن طريق ماذا؟ عن طريق الرياح. Alors maintenant on va faire un petit exercice. On a trois images microscopiques du grain de quartz. Alors à partir de l'observation, on peut déterminer quelle est la nature du sable. Est-ce que c'est un sable marin ou sable fluviatile ou un sable désertique. Alors on va prendre la première image ديال ناخذ الصورة الأولى. يعني أول حاجة كيبان لينا هذا واحد لا فورم الفورم أغوندي شكل دائري mais ils sont pas brillants غير لامعة. لهنا شنو غادي يكون صابل ديزيرتيك مفهوم. وغتكون تنقلات واحد لونغ ديستانس مسافة طويلة. باغ كونتر الوغ سيتادير هنايا كنقولو غون ايمات. هنايا غون ايمات كنرمزو ليها ار ان سيتادير انها سي ان صابل دي دومين désertique. Par contre, deuxième image, on observe quoi? Il y a la présence des formes arrondies d'un cercle دائري. Elles sont brillants. لامعة. هنا اللي عندها شكل دائري ديالها ماذا؟ على أنها تمتد واحد المسافة النقل تكون طويلة جدا وأنها لامعة دليل وجود الماء. تانا يكون صابل مارا اللي غنرمزو ليها E accent L est émousée luisante. Par contre la troisième image اللي غنلقاو واحد لا فورم ديالها كنلقاو نصون با اغوندي غير دائرية ماشي دائرية ولا بريزونس دي زونغل عندها واحد الجوانب هنا كما كتشوفو في الصورة. إذا هنا متعرضاتش واحد المسافة النقل طويلة إذا سيتادير هنا سوسون نو إيزي فهم أنها غير محكوكة بتاتا. هنا متعرضاش واحد المسافة طويلة واحد المسافة قصيرة باش تنقلات. وهنا أنها لامعة. هنا ممكن أن يكون نقلها سواء دومين فلوفياتيل النهر مثلا ولا غيكون الجليد. لأن نوازن هاد الصابل هذا يكون صابل مارا بليتو صابل فلوفياتيل. Alors, à partir de l'observation des trois grains de quartz, la première grain, c'est-à-dire non usé, la deuxième, rond et mat, et la troisième, émousé luisant. Alors, à partir de l'observation, on peut calculer les agents de transport. Et donc, une synthèse, un fond. Alors, comme on déjà dit, la première chose, on va déterminer les agents de transport. Alors, les grains de quartz, ils sont brillants. émoussé il est brillant. c'est-à-dire il est non usé الجوانب ديالها غير محكوكة et brillante لامعة. alors هنايا ملي كنشوفها brillante c'est-à-dire أن عامل النقل هو الماء. مي هنايا لو بروبليم أنها non usé الجوانب ديالها غير محكوكة. إذا غتكون لابورت لا ديستونس شحال مسافة النقل غتكون هنا أنها متحكاش بزاف أنها غتكون مسافة النقل قصيرة.
Par contre, هنا non, la distance elle est courte. Par contre, l'écran d'étoile c'est le domaine désertique. C'est en forme arrondie, elle بشكل دائري rond et mat. Plus de ça, l'absence des angles ما عندهاش الجوانب. vent alors ça غيكون هنايا c'est غيكون le vent وغادي يكون هنا normalement. انا l'important de transport غتكون واحد long transport كنقلها عن طريق الرياح. alors la dernière EL c'est-à-dire الموجة الوصال ديما كنرمزو لهم OL. هادي كنرمز لها RM وهادي NE. صايي. alors هنايا كيبان لي ان الجوانب ديالها سون الموجة الوصال c'est-à-dire انها الجوانب ديالها محكوكة ولامعة. alors هنايا اللي كانت لامعة كما كنعرفو غيكون هنا غنلقى هو لو بليس longue distance.